سالی زم کاٹاریں، چون شلاں درداں تئی سرا گواراں، میان وتی بستاں آ مزار ملاں، چی پہد ملیں نو مڑا داریں۔ دل مرادانی پلوا سستا، او شہر پادمالیں مادریں ڈنگاں، کہ واہگوں گٹگیر انت خیالانی، کہ آزگیں ٹپ گوں دریں گالانی، کہ سرپگا گیری کشتا مرداڑے، او شنکو بلے سرڈگارا پہ در پہ در بوتاں، او مصطفی ملیں زہم و کاٹاریں۔ او شنکو بلے چو شلاں درداں تئی سرا گواراں، کہ میان وتی بستا آ مزن ملا لڑی لاڑی، کہ جی پہد ملین و مڑا دارین، کہ مڑا دارین۔ دل مرادانی پلواں سستا، شہر پادمالی مادریں ڈنگاں، واہگوں گٹگیر حیالانی، آزگیں ٹپوں دریں گالانی۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ مئے کماش نزیک تریں مردم تو بیتگے۔ ما اتکگیں، مارا مئے زمینانی حد و بنداں بگش گو۔ شما کماش وہدے چہ مشکت پوجا پنش بی، آیا وتی سرجمیں زر گوں شراب، پکنک گوں سنگتاں وارتن۔ گڈسرا شما ماتا وتی سہر پروشتن۔ ادا پشتا ڈگار کوئی زرتی، وتی ساہی ہمے ڈگار سرا دات۔ گڑا تو مارا اے ڈگارا پیش داشت کنے؟ اے ڈگار نی شما دستا شتہ۔ اے ڈگار میر گوہراما پشتا کشتہ۔ آئی گوشگ انت کہ اے ڈگار ما چاکر کرا زرتہ۔ تو مارا شکی ءَ دور دا، برے تو گشے بہائی زرتہ، برے تو گشے پشتے کشتہ۔ وتی گپا یکے کن۔ گڑا شما اے جستا میر گوہراما بکنے، بلے تقریباً دروگ بندی۔ شما ڈگاری جنگل شتریں ڈگار انت، شریں فصل کاری، شما و کسان تے، شما پت ڈگار مردمے نہ، ہمے واسطہ میر گوہراما فائدہ چست کو، شما ڈگاری پشتا کشی۔ میر ہمدے؟ صبر۔ واجہ تر دو بچکا لوٹگا گیٹ پا۔ توارش کنگو۔ بہترے۔ واجہ، ما وتی ڈگار پد جنگا اتکگیں، ہما ڈگار کہ تئی مردماں دستی کتا و کارایاں۔ شما چاکر چکے؟ ہئو، اے زمین شمئے ہدامرزی ئیں کماشا منی کرا بہا کتگ۔ من دزے نہ آں کہ ہر کسی زمینا پہ زور پشت بکشاں۔ واجہ، بلے مارا میروا گوا کہ شما کماشا زمین بہا نہ کتہ۔ ہئو، بزاں شمارا میروا گرم کتہ۔ ایسا پادا ورنانی واسطہ سردیں آپے بیار، ورنا گرم ءَ۔ تقریباً بازار اشتا۔ آپ چا کجا بیتگے؟ پس چنگا۔ کجا روگا تو؟ ما لوگا روگا۔ یہ دیکھ، یہ رک، یہ رک۔ میرو، ہرچ مسئلہ کہ بیتہ، آ گپا ہمدا کن و گوار کن۔ آ مسئلہ تئی جند ہم گون بیتہ، نی تو وتارا پارسائی مکن۔ بلے واجہ، آ وہدا منی تئی گپ ہمے بیتگ کہ ڈگارا من تو ہور ایں۔ آ ڈگار بدلا ترا واجہ دگہ ڈگارے داتہ، نی مپتیں ہبر چیا جوڑ کنے؟ اناں، من ہمے ڈگارا بہر لوٹاں، اگاں نہ، من سجہیں قسماں چاکر چکان کر کاراں۔ میرو، تو نی ہما جاگہ رستگے گوں گوہراما ہم جوابے؟ واجہ، من ہم جواب نہ ہاں، من وتی بہرا لوٹاں۔ خیر، اے گپ باروا من جیڑاں، پدا ترا حال دیاں۔ واجہ، من زاناں تو ہرچی جیڑے، منی تئی دوئینانی واسطہ پائدگ بی۔ میرو، ترا نزاناں، بلے منا الم پائدگ بیت۔ پادو، تو پکا اے راہ ہمیشہ مردم ہمدا کایاں؟ پیسرا ہر ٹیما ہمدا گوستگاں، بلے مرچی لیٹاں۔ چون انت گڑا مردم جوڑ بیت گوشے؟ مئے ڈگارا گوہرام جوڑ کتا، مارا چون جوڑ نہ کن؟ بلے بزگ کنگی نہ، بلکہ ترا بزگ کن۔ تئی دوا بہ بی، بس ندارگ کن مرچی تو۔ واجہ، چونیں شما اتکگے منی دیما؟ مالک، ہما ڈگار مالک کہ تو آئی کابہ کتگ پیداگے۔ زیادہ مئے وہدا زوال مکن، تو مئے وہدا زوال کنگا ئے۔ سردار سلام کن وتی گاؤ۔ واجہ، من ڈونگا پلتا، زر برتگاں۔ گڑا تو مردم پجا نیاورتاں، چون انت؟ واجہ، من جوست کتاں، چتی من ڈگار مالکیں۔ چو کہ تو گپا ئے، من گوشاں گڑا اے چاکر بچاں۔ تو یا برے مراد تنا زیر برے میرو ونڈا بدیے کہ من میرو زبان کتا۔ شر ابا، تو بے فکر بی، بلے پورا بدیاں اگاں نہ نیما۔ من چو یا برے تو نیمے بدے۔ اگر راضی بی شر، اگر راضی نہ بی گڑا پدا چاریں۔ اے لامپشانی جاگہ گیشتر ہمدا بی۔ اوہو، اے روچ ءِ 1 بجے انگہ اے بغدادی واب اَنت۔ کارچا دے، کارچا۔ ادھر کیا؟ ادھر کیا؟ واجہ تو توے۔ یہ رائے بے غیرتاں۔ یکی ایشی دزی کنے، دومی ایشی بدماشی کنے۔ دے کارچا۔ خبیث۔ ایشاں کلام آندے شاید داشتن ڈگیا پورا چی ڈنڈا یار میں دماغاں گوات۔ پکڑی گڑی کے گا۔ شرم کنے بے شرما، سلامتیں مردمے نشتگے دزی کنے، راہزنی کنے۔ شما تی کلاک جاہ نزانے، برے مزدوری بکنے۔ واجہ، اے چاگرد ءِ ہر ہما مردم کہ آہاں نوکیں گد و چمپل و شوکیں گاڑی گوں درہ دزاں، بلے بژن کہ مردم پہ ترس آہاں واجہ و میر گوشاں۔ واجہ دیما شری شری مردم۔ مراد ترا چہ کلام ءَ ہر چے بتی تپنگ پیش تیرے۔ ایر کہ تپنگا۔ مارا مئے اوقات ءَ پیش مدار۔ گپ اگاں اوقات ءَ بہ بی تو وتی واجہ دوئیں مئے نوکر بے۔ بس بے ادب۔ شہزاد، اے دوئیں لٹکان جنگا منا ہچبر پائدہ نرسی۔ من چشیں بے پائدگیں کار ہچبر نہ کتا۔ پادے کسا چہ گلے نے۔ پادا گوں بے۔ پادے۔ پادا۔ پادا۔ کارچا بدے۔ زیت کارچا۔ ابا، اولی رند ایں منی دیما یکے گوں تو بدتمیزی ءَ گپ جت و پدا زندگا شت۔ شہزاد جان، گوں جذباتا زرتگیں پیسلہ ہر وہدا تاوان دیاں۔ پاد جا، مارا سائیکلے لازم ایں۔ پیادگا ترگ نبی۔ سائیکلے لازم ایں؟ او نا۔ برے شوروم ءَ کہ پسند کنے نا۔ برے۔ شوروم ہمشی مرچی بلے سائیکل کمی ایر، تقریباً توکا مردم۔ اجاں اولا گوں ہمشی برابر لاگ نہیں، دیم چوشیں پر روگا۔ پاد جان، تقریباً یہ سگار جان مئے چمی ءَ تر۔ یہ مارا اود شکیل ءَ دین نہ، من ترینچو چو تیز مروش دیما۔ ہاں۔ تقریباً مٹ پیداگیں۔ مارا سائیکل لازم، کمو مارا اشتاپی۔ منا واک کار، من سائیکل دات نہ کناں۔ ای پاد جان، یہ مرد سر دے گوڑا نہیں، گنی چطور کنے؟ من گوشاں ہنچی بدا، شی سائیکل قیمت واہر منی کارچے واک گیشتریں۔ اگہ نہ داتے مجبوریں پوٹو کا دیب بکناں۔ بیا واجہ بزیر، تو اشتاپ کارا بکن۔ آ سائیکل آڑ کناں، پدا مروان دکان رسینی کہ من آ سائیکل ہجوڑا دل نبی ہو۔ ریڈو برو پاچا بیار۔ علامہ حساب رند اتکگیں۔ چونیں حساب؟ شما دوئی لگڑی انگا شر نہ بے؟ گپ چہ شری ہرابی بستا۔ نی من امید کناں کہ تی واجہیں پت اے گپا نہ جاں کہ من گریب جتگاں ہو۔ وتاسا مرد لانک کنتی، وڑے نامردم وتاسا لانک کنی، ہچ حق نی، برے مت پا۔ عربی ہے، میں ابرا کدی گدا۔ تو اسامہ بن لادن نے تو گوش بنا کتا، من صوبی نے کر کر ریوانی تو گوش کر رہا۔ اے ترین بلوچی سرے کن۔ ہاں، ہاں۔ پشت کا ہمودا؟ بلی۔ دست و پاد، چشم و گوش، ہڈ و پوست و استخوان۔ اشکار جان۔ بہترین عزت خدایا بخشتا پر آدمان کہ رنگ پر رنگیں پچ و پوشاک، قسما قسمیں آب و نان۔ علم و عقل گون آدمی ایں، بلبل و ہاری زبان۔ حکمی دستیں من جہانا نائبیں با صلح و تران۔ مرچی تے پاد جان منی دل سرا و بہت پیر ایں۔ ما واجہ چک وتاس پا گپت و آورتا۔ تئی دل سرا برپی ہے، مرچی واجہ سرا کتلی چائے یک زانے اڈ بھی بازیں گرمی آ۔ فرعون و ہمان جاہلیں نمرود مست۔ قدرتان برز و بلندیں کل شیء جہل و پست۔ رحم ما رحمے بیار تو کردگار سازندہین۔ تو خداوند کریم ئے، ما غلام و بندگین و جرم عصیان بے حساب۔ جان چیز چیزی۔ بژنا کہ آ روچی مارا ہمے گون بیتیں دریگتیں کہ ما ڈگیا نہ اتیں۔ اے چیزا تی مصطفی جان پروشا مبی۔ شہزاد نی تعریف نہ کن کہ میں پہد مصطفی گاڑی ڈگیا کتو ترینتگاں۔ نی ڈونگی وشیں۔ چا؟ ہاں، چوٹے؟ چی؟ آنچک دگہ چی؟ آنچکا کلام رت ہمیں شپ شام ریت۔ رپا پوادی ورن۔ بلی یہ رے اینچو چونڈک تو چیزے نہ زانا، مثلا چیے چونڈی ہے؟ گوانزگ تو کا وڑ کس نہ سیکی تی پہد جانے وڑ ہمش سیکتا نی مچو تور کنا۔ واجہ مارا سد بجنے، اے شپانکیں چاکر چو بیان مارا بے عزت بکناں۔ اے وہدا واجہ درو ما تئی ہمراہ ایں، تو ہرچی گوشے ما تیار ایں۔ واجہ اے اگاں مرچی ما سر کشگا اشتاں، اے مئے بازارا عذاب انکری نہ رسیناں۔ واجہ، اے چاکر چوک مکمیتا مس کتگاں۔ مرچی شیا کہ منی چوک جتا، اے بازارا دگر جنگا و وتی کوشارینگا ہچ وڑا چک پد نہ باں۔ نی واجہ دگہ چون کنیں؟ بنندیں سیل بچاریں۔ اشاں ایوکا یکے پروش دات کنت۔ گڑا واجہ آ کئے؟ آ منی مستریں بچ انت، دودا۔ ابا، اینچو مسئلہ بیتہ، تو منا حال چیا نہ داتہ؟ من گوں اے دو بچک اشاں سمجھائیں، سمجھاں۔ دودا، ما ہما روچیگا اے دوئیں لٹکا زندگا مانداریں۔ فلم قصہ دوئیں بلے ہلاس باں۔ بلے واجہ آگا یلوی دیئے۔ بلے ما و نزانت کہ ادا چوشیں مردم ہم ہست کہ مئے برابری ءَ بکناں۔ نی ما آتکگاں، مئے برابری ءِ مردم ما وتیں۔ اگاں کسی ءَ سر کشگ ءِ جہد کت، نہ سر پشت کپی نہ کلاہ۔ بیر گرگیگ انت کہ دگری چشیں قدمے چست مکنت، بلے وہد و موقع دوئیں چارگیگ انت۔ ابا، انسان کہ وہدے طاقتور بی، وہد و موقع دوئیں آئی ہمراہ بنت۔ ہئو دودا جان، منا امید انت کہ دگپرے چشیں گوہ کس نہ وارت۔ گاڑو جان، تئی کماش واجہ سنگت بیتگ۔ مئے ہلکا ڈکال ایں، واجہ گپ بجن گوں، ما لڈن کایاں ہمدا۔ ناکو، ادا سردار وا زمینانی سرا دعوایاں کپتا۔ بلے خیر، تئی ہاتری گپ جناں گوں۔ او گپ بجن گوں، واجہ شریں مردمے، زمین چنڈیا انا نہ کن۔ خیر گوشاں واجہ، بلے تو مروان حالاں بدے، وانگے اگنا؟ گریبی ءِ زمزیلاں مروان کتاب قید کتاں۔ اناں، مروان شہرا وانگے، بلے باندا پیداک۔ او تئی یکیں چکیں، بایدگیں ایشی واسطہ تو شر جہد کن۔ پہد چون زیبدار گندے مئے ڈگار۔ مئے ڈگار زیبائی ءِ ہر توسیپ ءَ بکنے کم ایں۔ خدا مکنت کہ پہ ڈگار ءِ پچ گرگ ءَ چہ پیسر میری دست ءَ ما جنگ بیں، گڑا ما تا چی جواب دیں؟ مرگ انسان ءِ بنکی ہمراہ ایں، ہچ وڑا یلہ نہ دا۔ بلے یک روچے مئے مات و اے ڈگار ءِ حقیں وارث پہ ٹہلے ہمے گپا جناں کہ پہد و مصطفی ءَ اے ڈگار گوں وتی ہوناں میچینتہ، بلے میر ءَ نہ داتہ۔ مرچاں من دیر میرو ءَ نہ گندگایاں۔ منا گمان بیت کہ میرو چہ ما گپے ءَ چیر ایں کہ وتا گاری کتہ۔ لوگا میرو ءِ حالا گریں گڑا۔ بچا مراد، تو پہکے نابودی ئے۔ ترا کدیں میں راہ داتا کہ گاڑی ءَ سیٹنگ کن؟ مارا بازار ءَ روگی گے، رندا حجام بند بیاں۔ اے چک سر مارا ٹاپ کنگی گے، تو نزانے ذرا۔ واجہ، ما واب کپتاں مرچی، کم صبر کن، بس پارش گاڑی۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام جی۔ واجہ، منا منی ناکوا نپر کتا کہ واجہ بگش منا چنڈی زمین دات پہ نندگے واسطہ۔ چون؟ زاناں تئی ناکوا مرچاں کلدان وش نبی؟ بلے واجہ، منی ناکوا کلدان وش بی، بلے تو زانے منی ناکو مالداریں مردمی، اودا آنی ڈکالیں ہچ نی۔ پہ تئی ناکو واسطہ نندگا جاگہے ہست، اگاں اودا بنندی تو منی ڈگارا بسنبالی۔ بلے واجہ، ناکو تئی ڈگار سرا ہم کئے، تئی پس گوکاں ہم چاری گو۔ بس شر ایں، وتی ناکو ءَ بگا ہما ڈگار دپ گرا وتی واسطہ جاگہے شر کنے، ہمودا بنندے۔ بس شر ایں واجہ۔ بیا واجہ، گاڑی تیار ایں۔ بیا من چو بیا۔ میرو لوگ ہمدا ایں؟ میرو مراد؟ او۔ ادا دیریں لڈتا شتا پیرکلاتا۔ شہزاد جان، تو ظفر توار کو؟ او من گوشت، گوشی کہ آیاں۔ ابا زی ظفر ءَ کماشی گون ڈگار سرا، گوشی کہ منی ناکو ایں، اے تئی کماشا جاگہ داتا۔ ہئو، اے من جاگہ داتا، اشی عزتا بکنے، اشی شمئے میار ایں، پرچا کہ اشی عزت مئے عزت ایں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، تو من لوٹتا؟ ہاو، من ترا ہمے واسطہ لوٹے کہ تو بولانا زیر بیا، پدا چوکاں سیر سرا رسیں گو۔ بیا تو بیا، بیا، بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ منا باندا روگی ایں، منی کار درا پش کپتگاں، منا لوٹگا آیاں۔ بس شر ایں، اللہ تئی کاراں شر کنات۔ بلے من پدا جلدی کایاں۔ اے نہ اے دوئیں لٹکا شما ماپ کنے۔ اے دوئیں پہ ترس ٹپتگاں کہ بلکیں دیر گوزی مارا ماپ کناں۔ اناں، آ دلا شر زاناں، آہاں چوشیں غلطی نہ کتگ کہ ماپی لائق بہ بی۔ تو حال ہم دے، تو وتی میتگ ءَ لوگ تہ چی اتکگے؟ من وا نیاتکگاں، من گلینگ بیتگاں۔ شمارا حیریں، منا چو کم شرپ کنگا ہے؟ ما ترا شر عزت داتا، تو مئے داتگیں عزت و شرپ بے سود کتگاں۔ بچار میرو، اگن زندگ بیگ لوٹے، گڑا اے ہلک و دمگاں یلو دے۔ منا معاف کنے چکاں۔ ما سمجھگا نہ ایں، تو مئے کرا معافی چیا لوٹگا ئے؟ ما شمے کرا دروگ بستا۔ شمے پت اے ہلک ءِ حقیں میر بیتا۔ من شمے پت ءِ کرا کارا بیتگاں۔ کجا میرو تئی مردم؟ میرو، تو اے گوہرام ملگا ادا منا آورتا؟ چیا زنا واجہ، تو گوہراما مردمے مان نیارے؟ ہو، چوشیں کہ تئی وڑیں من مان نئے۔ وتی کارا بگوش، چی لوٹے تو؟ منا تئی جان لوٹی۔ من گوہرام شور بیتیں، شما کماش کشت و ڈگار گوہراما وتی ناما کو۔ ما چون تئی سرا یقین بکنیں؟ و اے گپاں نی تو مئے کرا چیا جنگا ئے؟ گوہراما درستیں جاگہ وتی ناما کتاں۔ وہدے کہ من شما کرا گپ کو، گڑا منا کوش بیہار داتی، چہ ہلکے دری کو۔ گڑا تئی دلا تو غلط نہ کتا؟ من شرمندگاں، چہ شما معافی لوٹاں۔ اگاں ترا معافی لوٹگی گی، چہ مئے پتے بلوٹ و آئی ءَ مئے سلاماں سر کن۔ انچو واجل، باندا حشر کن، سنگت منگتاں بگر، لوگ داراں کم کن۔ انشاءاللہ ابا، باندا مئے دستا ہرچی بیت ما کننے، بلے منا کمو کلدار ہم لازم انت شہر روگ واسطہ، چیا کہ مئے اسکول پچ انت۔ تو پریشان مبی پہ کلدار واسطہ، تو برو پہ سلامت دلا وتی وانگا۔ شمارا ہیر، من راہ سرا اوشتاتگے؟ پاس پیسری بلوچاں گوشتا کہ دوست دل جا، بلے شوم دل جنگا نہیں۔ ترا یاد بیت اوشتا میں دوئیں ڈنگن زندگا مان داراں؟ اچھا، ما ہما ہیں ترا شوہازاں کہ تو مارا زندگا مان بدارے، بلے تو گندگ نہ بے۔ مان دار مارا نہ گڑا۔ منا معاف کنے، من دستا ردی بیتا۔ بچا منا ترا دل نبی کہ پہ مرگ ترسا تو مئے دیما دست ببندے و معافی بلوٹے۔ و معافی لوٹگا چہ بہتر منا پہ تو مرگ شاتر بی۔ شہزاد، تو عیسیٰ کماش کرا سوبی شتے؟ او ابا، ناکو رگام بزگ چک گما پرشتا۔ انسان اے وڑیں کردار نہ کن، اے ہونواریں ڈونگان شاں مردم دلسیاہ کتا۔ من گوشاں ابا، تی جند بروت ناکو رگام کرا دلی وشتر بی، تسلا بدیے۔ خیر، ما رواں مردماں پرس کناں، بلے منا عزت اللہ ء پون کو کہ زر راہ دے، من وتی اسکول پیساں جمع کناں۔ بس شر ابا، من بازار رواں، زراں وت دیم دیاں۔ تہنا مرو، مراد ء بر گوں۔ واجہ کجے؟ واجہ کجے؟ ہاں بچہ، تو بولاں یلو کتا، واجہ چی کنے، حیر ایں؟ بس شر، ترا کار نے، تو برو۔ شر واجہ۔ پوش! ماشاءاللہ۔ اے جنگی تپنگے ترا گون، ماشاءاللہ، اتکے من جنگ دئیگا۔ یا کجام تیرا؟ درتے وا۔ بگرن نگو۔ بس نے ڈونڈ سرا بکا۔ اینو گنجائش نے۔ تو بچا چیا تتکے شریں؟ منا واجہ چا وتا ترستا۔ بچا وتا صبر کو، شیر پتاب دے، شیر پتاب کو مصطفی کو پہد دیما مرچی کا بعد کا مان ترتے حالت سا خراب کن۔ واجہ تئی درداں گوں ما برابر شریک ایں، بلے گپ اش کہ خدایا آورتگیں کاراں کس ترینت نہ کن۔ و انشاءاللہ ما شما ہور بیں یک راہے نوکیں درگیجیں ما گوشاں۔ جی ہو جا، راہ تپاکی ئیگ ایں۔ مرچی منی چک بیتا، باندا شمئے ہم بیت کناں۔ انشاءاللہ نی چوش نبی، یا میتگے دو سردار پیم نبی، یا منا بجناں یا ما آہاں۔ دودا جان، ہرچ کارے کنے گوں سردیں دماگی بکن، جذباتی مکن۔ جذباتی تو ہرچ کارے بکنے، آخر ترا نقصان ایں۔ نی تاوان وہد شتگ، ما باز تاوان بار بیتگیں۔ نی آہانی باریگیں۔ منا وتی میتگیں مردم چری ڈونگا رکینگی انت۔ منا وتی سر پرواہ نیست۔ قسمے منا وتی بلوچی بالادے۔ واجہ شاں چو دردی کتا، اے ہاں اے منا نہ نندا۔ انسان ءَ وہدے کہ مہارا سر دئے، سر وت بیت۔ پیسرا من ہمے سمجھتہ کہ اے دلیریں مرداں، بلے مرچی من دیتاں اے نامرداں۔ سائیکل پیداک مصطفی۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ جوڑ ئے؟ ڈاڈ ئے۔ ڈاڈ بیتگے؟ تو وش ئے؟ جوڑ ئے واجہ؟ ڈاڈ ئے۔ تو وش ئے؟ واجہ ہاں، من چک سیر ایں۔ شمارا لوٹتا سیرا، بیائے دیوانا، منا شرف بخشائے، شما منتوار۔ ما کماش باندا کمو دست گٹے، ما دگہ سائیڈیا روگا ایں۔ گندے مارا آیگ مبی۔ اگاں واجہاں شما اتکگتے، منی خاطر وش بی۔ انشاءاللہ کماش کائیں، پریشان مبی۔ شر واجہ۔ یار مست کجا روگ بی؟ مئے وتی دست گٹی سک بازاں۔ پہدک گنوک مبی۔ اے مردم مارا دعوت دیاں، واجہ گوشاں، من سک گل باں۔ اے لالا ہمے مردم بیتگاں، زی مارا پوشاک گورا نہ بیتا، ایشاں مارا چنڈے نگن پہ ورگا نہ داتا، بلے مرچی مئے پوشاکاں و مئے کامرانی ءَ گنداں مارا عزت دیاں۔ نا لالا پہد، ادا پچ و پوشاکاں کس عزت نہ دات و واجہ نہ گوشیت۔ اے ایشی عزت انت۔ اے ہر کسی لانکا چیک وارت، واجہ ہمش انت۔ بیائے کہ بولوریڑی شمرا چات، ملا چات، گوبرد، گواک، ڈلسرین، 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 منی پلیں ڈلسرین۔ بیائے، بیائے کہ بولو اے بولو۔ استاد، گوبرد را کجام ایں؟ گوبرد؟ گوبرد را کجام ایں؟ اے چونیں بیرمیں جستے تو من کو؟ من نزاناں گوبرد را کجام ایں۔ اے ڈاکا ڈاک مبی، تو گواکا روے؟ ہو رواں۔ گڑا برو، ادا چی اوشتاتگے تو؟ شر برو، من دماغا آؤٹ مکن، ہچی ویلپانے سرگے بجناں۔ ہاں بچا، پیرکلاتا پنڈوک بازار روے گنا؟ ہاں واجہ رواں۔ بچا من نیلا ہاتھ جام پیٹ دا تر مردوکاں چطور ہے تو؟ تری وڑا کئے کئے گو؟ وتی ریشان نہ گندی۔ کی بتا؟ ما ہچ نہ گو، من گو واجہ بیا سوار بے۔ سوار مسکا۔ سوار نہ بے۔ من گو واجہ جاگہ صاف کناں۔ ہاں بچا، چوٹے؟ جی۔ آ جاگ نا۔ مرچی محبوب جانے شادہیں۔ او لیلا ڈو، لیلا ڈولا ڈولا ڈو، مرچی محبوب شادہیں روچے۔ او لیلا ڈو، لیلا ڈولا ڈو، مرچی منی میرے شادہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وش اتکے واجہ۔ وشنام بات ئے، جوڑ وش ئے۔ لڈے واجہ۔ بیا واجہ، بیا، بیا۔ چکا پادا، بیا واجہ، دم آپ کارا۔ واجہ منا اجازت ایں گڑا۔ اناں تو کجا روئے؟ ما سالونکا لوگ گوازینے، صبر کن مر بر گوں۔ شر ما روانی گاڑی توکا، شد پارک بے گڑا ما شمر کاں بر۔ صحیح ایں۔ برو۔ شما چوک چاہ آپ سلاہ نجر رہدا۔ تی بلے رو ہما گاڑی توکا۔ بیا، بیا۔ پدا وشیں گانا چالو ایں، نیلا مردم کمو چیکی دا۔ محبوب جان مرچی سالونکی، چو گوشے ما چاردہی روکی۔ منی محبوب ساسا ترا اللہ مدد با۔ میری گوں پاگو پچ پوشاکا، رومگا بیارے وش مزواکا۔ او لیلا ڈو، لیلا ڈولا ڈولا ڈو، مرچی محبوب جان نابینا۔ او لیلا ڈو، لیلا ڈولا ڈولا ڈو، مرچی منی میرے شادہیں روچے۔ واجہ شما نا آج مکنے گونڈو ونڈا چہ شما بیا بنندے۔ ما پیسرا چہ پہد جانے بندگا پیم نہ بیتگیں۔ واجہ شر نیستی پدا تو شی نندے۔ اچھا مردم دراتکگاں، ہاں؟ بس ٹھیک ہے، ٹھیک ہے، وتی حیال دار صحیح ہے۔ مراد، مردم پیدا ہوتا گیک کنے۔ شر آرداد، ما ترا نی اجازت کنیں گڑا۔ شر، شر واجہ، اجازت ہے، اللہ شمارا سلامت بکن، شما اتکے مئے دیوانا، مارا شرف بخشا۔ مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے چونیں مردمے در آسرا اوشتاتگاں؟ اے واجہ منی ما۔ باج نہ با۔ من ترا گواں ما سیر وڑ پیما نہ ایں، بلے تو سرپد نہ بئے گندے۔ گوست گپا ہیر مجن، بلے اے دودا شر کئے حال داتا کہ ما سیر آتکگیں؟ سالونک آئی پتا حال داتا، کئے حال داتا؟ انا، آ اے وڑیں کار نہ کناں، آ غریبیں مردماں۔ کاراں غریب ہراب کناں۔ منا ہما روچا شک بی کہ مئے لوٹگا اتکاں۔ تو مپتا جاہلی کنگا ئے پہد، اے ایشانی کار نہ ایں۔ تو اشانی پشگیریا مکن، اشاں جست الم بی، تو کائے شر نیائے من تہنا رواں۔ پہد ترا من تہنا یلہ دات نہ کناں، منی دل ہم نہ منگیں۔ بریں گڑا۔ پہد، مئے بدکاریانی کسہ انچو دراج انت، پہ آرگ ہلاس نہ بیت۔ مرچی منا منی ضمیر تہا چہ ملامت کنگ ء انت کہ ما اے سالونکیں ورنا پرچی چو بے دردی ء جت۔ باریں اے سالونکیں ورنا ء چچو مراد وتی دل ء داشتگ ات پہ وتی نوکیں زند ء۔ مصطفی، مرگ انسان سرا پرز انت۔ ہر انسانے کہ ودی بیتہ، آئی ء مرگ ء زہریں تام چشگی انت۔ مرچی نہ، باندا اے ورنا وت مرتگ ء۔ شرتر نہ انت کہ ما اشی کار آسان کو، بلے اشی بے گناہی گپ ء مجن جگر۔ برے برے تو ہنچیں بے سریں گپ جنئے، ہر گپ ء مزاک زیرے۔ منی گوما انچو تچگ نہ بیت۔ یک مرچی من با یکے۔ میر دوست ہوٹل والا نہ انت کہ تو روئے ہکلی دئیے وتی ہوٹل ء بند کن۔ اگاں تو ڈونگی ئے گڑا آ ہم سی دینا بہ بی۔ چون بکناں؟ ہر رو بے گناہ کشیں انچو تچیں۔ مصطفی، گپ بے گناہ نہ انت۔ منی ہیال ء نی تو دم برتگ۔ تیار بی، نواب ء نیمگ ء رویں۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے، پیداک۔ ٹھیک ہے، پیداک کم سبا۔ شر گڑا دودا، من کم کار است، من روگا۔ اللہ میارے۔ ہاں سلطان، حال ہم دے، نوکیں حال چی ء؟ نوکیں حال نیست ہیں، بلے دودا مردم شم سرا ہیں۔ اے و نوکیں حالے نہ، ہمائیں کہ اے مردمانی گوما ما جنگ زرتا، اے مردم سرا ہیں۔ پیسرا اشاں شمارا مان نیاورتا، بلے ہنی شمارا سیریس ء زرتا۔ او دودا سکیں خطرناکیں مردمے، اے شمارا معاف نہ کن۔ دودا ء بیہار ء مارا مدے سلطان جان۔ ما کم روگا ایں مسافری ء، تو مردمانی سرا نظر ء یک کم ء زیت کاں انشاءاللہ۔ تانے ڈونگانی کرا چی کنگے؟ اللہ شما سفر ء وش بکن، بلے دیر نزیک۔ ما دیر روگا ایں، ما فی الحال ترا اجازت کنیں، وتی حیال ء بدار گڑا۔ برے مصطفی۔ حیال ہوش۔ اگاں اے کار دگری ءَ بکتیں، من اینچو درد نہ بیتگتاں، بلے سلطان ءَ منی لوگ ءِ نگن وارتا۔ او واجہ، سلطان من گوں وتی دوئیں چماں دیتا، ڈونگانی گوما گپا بیتا۔ نی چی بکناں سلطان ءَ کہ آ منی لوگ ءِ توک ءَ چک بیتا۔ تو بلکیں ماپی باروا جیڑگا ئے دودا؟ لبز ماپی دودا ءِ کتاباں مان نیست۔ اے ہنچیں بلائے ہتائے سلطان ءَ کتگ کہ ایشی پدمز ہم بلائے بیت۔ من ہمے جیڑگایاں کہ کجام پدمز ءَ سلطان ءَ بدیاں کہ منی انساپ ءِ تہا کمی مئیت۔ سلطان، چی کمی بیت مئے داتگیں عزت کہ تو مئے گوما چو کو؟ واجہ، من کرا دگہ ہچ لبز نہیں، بغیر چی معافی واجہ۔ بس! تو معافی کار نہ کتا کہ من ترا معاف بکناں۔ اللہ، اللہ، اللہ۔ آ دو لٹک کجا شرے؟ آ ڈن شتگا۔ آ کایا من وادش ورا حال دیاں۔ گریوگا چی تو؟ پاونے کانی، جوستے کن کدی کایاں۔ مراد، موبائل کاش۔ نمبر کجام ہے؟ اولی ہے۔ گپ کن بیا۔ ہلو۔ ہاں پد، شما سر بیتے؟ کدی کائے؟ اچھا، دو سے روچا رند، بس ٹھیک ہے۔ گڑا واجہ، دگہ ما چی کت کناں پہ تو؟ ہما کہ تئی وجہ برزا شتگاں، آہاں سلام کن۔ ابا، عزت اللہ ءَ پون کو کہ منی چھٹی ءَ من پیداکاں۔ گڑا تو مردمے گاڑی ءَ راہ دات دیما؟ اناں، گوشی کس راہ مدے، من سائیکلے گون پیداکاں۔ ہاں، بس شر گڑا۔ اڑے، وشیں ندارگیں مردم نہ انت، ٹک ٹاک ءَ بہ بنائینے۔ چالو کن، چالو کن، وشی چالو کن۔ یہ شما چونیں نے؟ شما وہ ٹک ٹاک جندہ گون ہے؟ ٹک ٹاک چی ہے؟ یہ ٹک ٹاک ہم جوڑ کنا دراہیں دنیا ہی گندی۔ پو دراہیں دنیا ہی گندی؟ کمو صبر من گیشاں۔ پاد میں شوقاں۔ بابا شما سرپد نہ بے۔ یہ ٹک ٹاک شما مان ہے، شما چونے گنوکے؟ یہ گپ تو زانے تو کئی گوما گپا ہے؟ ہاں بچا، نی مارا پجا کارے نا؟ ہچ نوشی۔ ٹرائی کنانی برے۔ اے بھائی، انگا ہچ نوشی بارے، مان تیری جنانی گوں۔ تئی تیر جندا نہ لگے۔ تقریباً موبائل چارج ہلاس بیتا، نی ٹک ٹاک اڈ نہ بی۔ بریں۔ آس کہ کم بی دودا وت میری، بلے آس کہ باز بی آئی آپ ہم کشت نہ کن۔ برو جنگل ءَ تئی واسطہ من شریں ٹیکی ایر دست گر۔ عزت! واب سیر بیتے؟ او۔ یار، دیرے مردم بازار نشتہ، مرچی نریں بازار چکری نہ جنے۔ تو گنوکے نی، دودا چرکا آس کپتہ، بازاری ہوائے نہیں۔ گڑا چون کنیں؟ دودا ترسا ہمدا جنگلا ٹپیں، بازار نہ رویں۔ بلے بازار رویں، کم مردم سرد کنیں۔ پہد مردمانی سردی ودارا منند۔ ما انچو ودار کت نہ کناں، کائے بیا رویں بازار، نیائے من رواں۔ تو ہبر و سرپد نہ بے، شر رئے من واسطہ سگریٹے اڑ بیار گو۔ اے کیتلی کجے، من چائے اڈ کناں۔ من چی زاناں کیتلی کجے۔ اے کیتلی، کیتلی ہم تو من کیتلی کجے۔ کیتلی مردمی ادنا۔ ہاں مصطفی، تو جلدی اتکے؟ مصطفی! مصطفی! مصطفی، تو منی ہبر چیا لگے مصطفی؟ مصطفی! کپسنی سگریٹ بدے گو، تو گورک مورک چشک میجک بند گو بدے گو۔ احد، مرد چماں ہرس زیب ندا، ڈگار تی میاریں پاد۔ احد، من ترا تہنا کو پاد۔ مصطفی، ترا ہچ نبی مصطفی۔ احد، ڈگار تی میار۔ مصطفی! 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 مصطفی، تی ہون سوگندے منا، یا کہ من مراں بے موتا، یا کہ دودا بدواہیں۔ ہاں کاڑو، تو چہ سوچکیا کنانے؟ بیا اے دپا شیرکن کنے۔ کاڑو جا، مئے دپ ہٹے ما شیرکنے۔ مرچی تو سک گلے، مدام گل باتے۔ ہاو دودا جان، ترا بلاہیں دعوائی ءَ گپتہ، تو مارا ہچ حال احوال نہ کتہ۔ واجہ تو لیٹ ئے۔ یکے ڈونگا واجہ دودا ءَ واپینتہ، دومی ترسا میری۔ ہاو تو شے؟ ہاو۔ دومیگیں روچ ہم نزیکاں۔ چہ ترا چو واجہ مارا ہمے امید ایں۔ سلامت بات ئے۔ تو مئے مرگا گل کنے، ہاں؟ ما کدی گل کتا واجہ؟ تی برات دودا ءَ جتا؟ بلے دودا ءَ چہ گیشتر تو گل کتا۔ سجویں بازارا ترتگے لڈو بار کتا۔ واجہ۔ من دنیا چہ رحم دلی نہ کت، دژمن سرا رحم بکناں۔ مرد چماں ہرس زیب ندا۔ ڈگار تئی میاریں پاد۔ فہد من ترا تہنا کو پاد۔ مصطفی ترا ہچ نہ بی مصطفی۔ فہد ڈگار تئی میار۔ مصطفی! مصطفی! تئی ہون سوگندے منا، یا کہ من مراں بے موتا، یا کہ دودا بدواہیں۔